دادي دادي اچ اچ اڙي مان صدقو وڃان ڇا ٿئي وري ڇا ٿيو ڇا ٿيو احتياط ڪيو بابا احتياط ڪيو ڇو ٿڌو پاڻي ته نه پيتئي نه دادي مان ٿڌو پاڻي نه پيتو مان ٻاهر نه مان ٽيرس تي بيٺي هيم پوء اتي هوا پئي لڳي ٿڌي پوء مون کي اچانڪ سان نه الائي ڇا ٿو فيل ٿئي اڙي اما هاڻي ته سيارو شروع ٿي ويو آهي نه سياري جي موسم آ ٿڌ آهستي آهستي شروع ٿي ٿئي احتياط ڪيو احتياط ڪيو گهڻي دير ٿڌي هوا ۾ نه بيهو ۽ جيڪو آهي پنهنجو خيال رکو نه ته مٿي تي ڪا ٽوپي پائي يا ڪجهه پائي پوء بيهندي ڪر ائين هوا ۾ نه بيهندي ڪر پٽ سدوري ڌيء منهنجي. ها دادي توهان صحيح ٿا چئو امي مون کي چيو هو ته اڄ هو اسان جا گرم ڪپڙا ڪڍي ڏيندي ته پوء اسان جيڪي پائينداسين. ها هاڻي گرم ڪپڙن جو ٽائيم اچي ويو آهي هاڻي گرم ڪپڙا ڪڍبا انهن کي اس تي رکبو ۽ پوء انهن کي جيڪو آهي ڪنهن کي ڌوئڻو آهي ڪنهن کي ڊرائي ڪلين ڪرائڻو آهي انهن جي تياري ڪري رکبي پهريون کان ته جيئن سيء ٿئي ته اسان جي هر شيء تيار هجي. سيء ۾ پاڻ کي بچائڻ ضروري آ. ها ۽ هن هاديه کي ته ڏس ڇا ٿي ڪري ڪيڏانهن وئي هاديه ڪاٿي آ؟ ها دادي مان هاديه کي ڏسي ٿي اچانس. ها. دادي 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 السلام عليڪم وعليڪم السلام مان صدقو صدوري اڙي هي ڇا هي هي ڇا هي ڇا چپل لاهي ڇڏي آ فرش ٿڌو لڳو پيو آ. او شولي شولي دادي مان لان کيڏان پئي نه پوء لاجي چيو دادي ڇڏي ٿي پوء مان جلدي جلدي ۾ ائين ئي اچي ويم. ائي ڪائي ڳالهه ناهي هاڻي جلدي سان چپل پائجانء پيرين اگهاڙو اونئين به نه گهمبو آ اونهارو هجي يا سيارو هجي پيرين اگهاڙو ته نه گهمبو آ نه. سٺي ڳالهه نه هوندي آ پير ميرا ٿيندا آهن ۽ ٿڌ ۾ سياري ۾ فرش الاهي ٿڌو هوندو آ ته پوء ٿڌ لڳي ويندي آ. ها دادي ٻار بيمار ٿي پوندا آهن نه؟ ها منهنجي اما ٻار بيمار ٿي پوندا آهن ۽ هاڻي پنهنجي تهان امي چئي ٿي نه ته گرم ڪپڙا ڪڍندي ته اهي به جيڪي آهن اسان کي تيار ڪري رکڻا آهن مان به ڏسان پنهنجي شال به ڪڍان ته جيئن ٿڌ ٿئي سيارو ٿئي ته اسان کي پاڻ کي بچائڻو پئي ان کان ۽ اسان وٽ هر شيء موجود هجي. ها دادي ۽ بابا چئي ٿو ته سياري ۾ هاڻي اسان آئس ڪريم به نه کائينداسين. آ آئس ڪريم نه کائينداسين ڇو؟ ها بابا ٿڌ هوندي آهي نه ٿڌيون ٿڌيون شيون شربت ڊرنڪس اهي سڀ اسان جوس گرمين ۾ پيئندا آهيون ته جيئن اسان تي گرميء جو اثر نه ٿئي ته پوء اهي ٿڌيون شيون سياري ۾ ته نه کائينداسين نه. ها پوء اهي سياري ۾ آئس ڪريم کائبي، ٿڌا جوس پيئبا ته بيمار ٿيبو. سياري ۾ احتياط ڪبو آهي. سياري ۾ دادي پوء سياري ۾ ڇا کائون اسان؟ سياري ۾ توهان امي کي چئو توهان کي حلوو رڌي ڏيندي گجرن جو. مان به توهان جي لاء گجرن جو حلوو رڌيندم. مٺيون مانيون پچائينداسي. پنجيري به ٺاهينداسي، رات جو سوپ به پيئنداسي. سياري ۾ اهڙيون شيون کائبيون پيئبيون آهن، جيڪي توهان کي صحت ڏين ۽ سيء کان بچائين. او واء! واء! حلوو ته مان به کائيندم، مان حلوو کائيندم. ها دادي، مان به حلوو کائيندم، مون کي ڏاڍو وڻندو آهي گجرن جو حلوو. ها منهنجا ٻچا، ۽ سوپ به، سوپ به. ها سوپ به ٺاهينداسي ۽ اسان جيڪي به اهڙيون شيون آهن اهي سڀ ريڊي ڪنداسي ۽ ٻيو توهان کي مان ناشتي ۾ نيرن ۾ مزي مزي جي شيء پچائي ڏيندم. ڪهڙي دادي مون کي ٻڌايو. ها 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 دادي ٻڌايو ٻڌايو ڪهڙي ڪهڙي. ها مان توهان کي ٻڌايان مان توهان کي پچائي ڏيندم بسري. بسري وڻندو نه؟ ها ها دادي امي پچائيندي آهي نه بسري پوء اسان کي ڏاڍو مزو ايندو آهي ها ۽ مان توهان کي ڪٽي به ڪري ڏيندم ڪٽي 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 ڇا هوندي آهي دادي ڪٽي ڇا هوندي آهي ڪٽي هوندي آهي ماني ديسي گيهه جو اڦراٽو پچائي پوء ان کي ڀوريندا آهيون پوء ان ۾ گيهه يا مکڻ وجهندا آهيون پوء ان ۾ اسان کنڊ به وجهندا آهيون اها هڪڙي هوندي آهي چوري پر اسان ان کي سنڌيء ۾ چوندا آهيون ڪٽي. ها واء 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 اسان کائينداسين دادي اسان بلڪل کائينداسين اسان کي مزو ايندو ڏاڍو ها ۽ انڊا به بيدا به بوائل ڪري کائينداسين بيدا خبر آهي نه انڊا Eggs ها نه اسان سنڌيء ۾ بيدا به چوندا آهيون آنا به چوندا آهيون ها ها ته اهي گرم شيون هونديون آهن اهي سياري ۾ کائبيون آهن ۽ ماني ضرور کائجي اهي بسڪٽ ۽ نوڊلز ۽ پاستا ۽ اهي توهان جو پيٽ نه ڀريندا آهن. اهي توهان کي صحت نه ڏيندا آهن. توهان کي سٺو کاڌو کائڻ گهرجي ته سياري جو مقابلو اهو ڪري سگهندو جيڪو سٺي خوراڪ کائيندو. پاڻ کي بچائيندو سيء کان، پاڻ کي گرم ڪپڙن سان ڍڪيندو. ها نه؟ ته اسان پاڻ ائين ڪنداسين ته هاڻي سياري ۾ اهڙا سٺا سٺا سياري وارا کاڌا به کائينداسي ۽ پنهنجو گرم ڪپڙا به پائينداسي ۽ گهڻي دير ٿڌ ۾ به نه وينداسي هوا ۾ نه بيهبو ٻاهر ۽ ٿڌيون شيون به نه کائبيون احتياط ضروري آ صحت الله جي نعمت آ اسان کي ان جو خيال رکڻ فرض آ جي اسان صحت جو خيال نه رکنداسي ته بيمار ٿينداسي ۽ پوء الله سائين اسان کان پڇندو ته توهان ڇو نه پنهنجو خيال رکيو ٺيڪ آ؟ ٺيڪ آ، ٺيڪ آ. ها دادي، ٺيڪ آ. جي توهان ايڏيون سٺيون ڳالهيون اسان کي دادي ٻڌائيندا آهيو، اسان انهن تي سڀ عمل ڪنداسي. ها نه؟ ۽ مان اهي ڳالهيون ادا خضر ۽ ادي فاطمه کي به ٻڌائيندم. ها، مان به ٻڌائيندم، مان به ٻڌائيندم. مون کي به ڳالهيون خبر آهن، مان به دادي جون ڳالهيون ٻڌندي آهيان. اڙي منهنجي هادلي دادلي ڪيڏي ته پياري آ. ها نه ڪيڏا شهزادا سهڻا ٻچا آهن منهنجا سدورا چيو مڃڻ وارا ڳالهه ٻڌڻ وارا. هاڻي دادي جيڪي ڳالهيون ٻڌايون آهن انهن تي سڀني تي عمل ڪبو ڪبو نه؟ ها ها عمل ڪبو. ها ڪهڙيون ڳالهيون ٻڌايون ڀلا مون کي ٻڌايو. اسان جيڪو آهي نه سياري ۾ گرم ڪپڙا به پائينداسي ۽ گرم گرم کاڌا کائينداسي ۽ گهڻي دير ٿڌي هوا ۾ به نه وينداسي ها ۽ اسان جيڪي نه آئس ڪريم به نه کائينداسي ۽ اسان جوس به نه پيئنداسي ها ۽ اسان نه بسري به کائينداسي دادي ها سوپ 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 به مامي سوپ مامي سوپ ها سوپ به اسان پيئنداسي ها ڪيڏيون سدوريون هن ۽ هاديا هاڻ تون جلدي وڃي چمپل پاء پيرين اگهاڙو گهڻي دير نه بيهبو آ ٺيڪ آ نه هر وقت پيرين اگهاڙو گهمڻ سان بيمار ٿيندو آ ماڻهو پير به ميرا ٿيندا آهن زمين تي جرمز هوندا آهن ۽ ٻيو ته سياري ۾ فرش ٿڌو هوندو آ ته اسان کي ان جو خيال رکڻ گهرجي سدوريون منهنجون گڏيون هن نه منهنجون شهزاديون هن جيڪو چوان ٿي اهو سمجهن ٿيون اهو ٻڌن ٿيون ها دادي اسان ٻڌون ٿا، اسان سڀ ڳالهيون توهان جون اسان ٻڌون ٿا، اسان سمجهون ٿا. ها مان به سمجهان ٿي، مان به سمجهان ٿي، مان وڏي ٿي وئي آهيان نه هاڻي دادي مون کي سمجهه ۾ ايندو اٿئي. ها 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 منهنجي شهزادي وڏي ٿي وئي آهي، سڀ ٿي سمجهي هاڻي، مون کي خبر آهي منهنجا ٻچا سياڻا آهن، عقلمند آهن، الله توهان کي خوش رکي. ۽ هي جيڪي سڀ ننڍڙا ننڍڙا هي ڏسن ٿا نه اسان جو پپٽ شو، انهن جي لاء به دعائون هن. الله سائين توهان کي خوش رکي، سدورا ٿيو، پنهنجي ماء پيء جا فرمانبردار ٿيو، ڏاها ٿيو، الله توهان کي ترقيون ڏي، ڪاميابيون ڏي، خوش رکي، منهنجي طرفان الاهي ساريون دعائون توهان سڀني جي لاء، اسان جون به دعائون، اسان جون به، ها الله حافظ، چڱو هاڻي موڪلايون ٿا ڀلا، ٺيڪ آ.